Ah, donc, re-bienvenue, on va continuer. La première partie, on s'est arrêté dans la formation du tube pollinique. Alors, le tube pollinique تصاوب كيتجبد دخل فيه جوج ديال les spermatozoïdes. Il est en train de s'allonger en direction de l'ovule. LH pour faire la fécondation. Comment on va se faire? À la ligne, vous mettez 2, la double fécondation, figure 9. Alors, la figure 9 هي هذه. C'est bon? غتخلي لها هكا فيها تقريبا 7 سنتيمتر وهكا فيها 5.5. سي بون. الوغ ريغاردي، ها هو لو تيوب بولينيك، ها هو دخل مع الميكروبيل. غير هنا لا فيغور راها مقلوبه حيت الميكروبيل نورمالمون كيكون من التحت، مي سي با غراف. ريغاردي لو تيوب بولينيك دخل مع الميكروبيل، فين مشى؟ مشى لوفول، وبالضبط فين مشى؟ مشى لهادي. شكون هادي؟ هذا هو لو ساك امبريونير. نعاودو، مناش مكون لو ساك امبريونير؟ فيه 3 ديال لي زونتيبود اللي قلت لكم هنا كاينه واحد علامه استفهام، مازال ما عارفين لاش كيصلحوا. او سونتر كاين واخا ما مكتوباش هنا، لو سونتر سميناهم لي نوايو بولير، وهذه اللي في الوسط سميناها لوسفير، ومنا سميناهم سينرجيد. هذه كي سميناها لا نوسيل. قلنا شنو هي لا نوسيل؟ كي اونتور، لا نوسيل هي اللي كي اونتور لو تيوب باردون لو ساك امبريونير. قلنا سي اون سورس داليمونطاسيون بور لوفول، وهادو سميناهم لي تيغيمون. ياك قلنا كاين جوج، انترن اكسترن، وهذا خلاص ميكروبيل. دابا فين مشاو لي دو سبرماتوزويد اللي كانوا هنا؟ ها هما هادو اللي بالكحل. واحد فيهم فين مشى؟ شكون هادي اللي قلنا في لو سونتر؟ سي لوسفير. الوغ سبرماتوزويد افيك اوسفير داروا لينا لا بروميير فيكونداسيون، عطاو لينا ان نوف، لو نون سيونتيفيك ديالو اوسي زيغوت، ان نوف اللي تسمى ان زيغوت برينسيبال. سي بون. فين مشى لو دوزيام سبرماتوزويد؟ ها هو مشى تلاقى مع جوج ديال لي سميناهم الى عقلتو لي نوايو بولير. شحال لا فورميل كروموزوميك ديالو؟ هذا ان وهذا ان، يعني ان بلس ان، وزدنا له ان سبرماتوزويد اللي حتى هو ان. يعني شحال ولات لا فورميل كروموزوميك ديال هاد لو زيغوت؟ ماشي بحال هذا دوزين. علاش هذا دوزين؟ حيت هذا ان افيك ان، دوزين. الوغ كو هذا نسيت سميتو سي لو زيغوت اكسيسوار، ان افيك ان افيك ان، غتولي لا فورميل كروموزوميك ديالو 3 زين. سي بون. الوغ نعاودو علاش تسمات دوبل فيكونداسيون. Le premier spermatozoïde, من بعد ما le tube pollinique il a entré par la micropyle, le premier spermatozoïde il va se diriger vers l'oosphère pour faire la fécondation, ce qui donne le zygote principal. Deuxième. Le deuxième spermatozoïde il va se diriger vers les deux noyaux polaires pour faire une deuxième fécondation qui va donner le zygote accessoire, ولكن troisième. Alors vous laissez de place pour la figure 9, on continue. En arrivant vers l'ovule, le tube pollinique rentre à travers le micropyle à l'aide des deux synergides. عقلتوا le rôle des synergides, il attire le tube pollinique كيعاونوه كيجذبوه كيوريوه الطريق. C'est bon. Ensuite il éjecte تقذفه، يعني le tube pollinique كيقذف لينا les deux entérozoïdes. اش كيوقع ليهم؟ Le premier entérozoïde N se dirige vers l'osphère N pour la féconder en produisant un zygote appelé aussi œuf principal. Et les diploïdes, diploïdes كتعني deux N, و N هي haploïde. Le deuxième entérozoïde N féconde les deux noyaux polaires N plus N pour former un zygote ou bien œuf accessoire triploïde 3N. C'est ce qu'on appelle la double fécondation. C'est bon? La question qui se pose maintenant, وقعت لنا une double fécondation. عندي جوج ديال les zygotes, جوج ديال les œufs. اش غيوقع لهم؟ C'est ce qu'on va voir maintenant à la ligne. Ou bien avant de se faire, je vous propose la schématisation suivante. ها هو le tube pollinique. Regardez, جبد ها هو دخل مع الميكروبيل. ياك هذه ميكروبيل. هذه كامله شكون؟ نعاودوا. هذه كامله اوفول. مناش مكونه الاوفول؟ جوج ديال لي تيغيمون، ها الاول ها الزوج. هذه كي سميناها سي لا نوسيل. ياك. وهذا اللي داخل سي لو ساك امبريونير، فيه 3 ديال لي زونتيبود، جوج ديال لي نوايو بولير. هذه اوسفير وهذه منا ومنا سينرجيد. هادو شكون؟ هادو هما لي سبرماتوزويد. فين مشى الاول؟ الاول مشى هنا لوسفير، سمو عطا لينا لو زيغوت برينسيبال دوزين. ها هو. فين مشى الزوج؟ غادي يجي هنا لي نوايو بولير، سمو غيعطي لينا لو زيغوت سكوندير. كاين هنا شي كلمات مازال ما غنحتاجوهم، بلاتي شويه ونشوفوهم. C'est bon? Alors je répète, la question qui se pose maintenant, c'est quoi le devenir des deux zygotes? علاش تصاوبوا لينا جوج ديال البيضات؟ حيت هما اللي غادي يصاوبوا ليا vers la fin la graine. Je m'explique. Alors, qu'est-ce que vous allez faire? 2-3, pardon, 2-3 à la ligne, la formation de la graine, figure 10. La figure 10 هي هذه، غتخليو لها بلاصة تقريبا فيها هكا فيها 8 سنتيمتر من لهنا،
وهكا فيها 6 سنتيمتر. سي بون. الوغ نعاودو شكون هادي كامله لوفول. من ماذا تتكون؟ شكون اللي كيحيط بلوفول؟ سي لي تيغيمون، هي رقم 1. رقم 2 هذه هي لا نيسال، ياك؟ شنو هي لا نيسال؟ هي اللي كتغذي لينا البويضه. رقم 3 شكون هي؟ باردون ماشي رقم 3، هذه اللي فيها 3 و4، هذا الغشاء ولا هذه الكره الصغيره اللي فيها 3 و4، هذاك هو لو ساك امبريونير. شنو فيه لو ساك امبريونير؟ فيه جوج ديال راه وقعت فيكونداسيون، غادي تلقى فيه جوج ديال لي زيغوت. شكون فيهم اللي برينسيبال؟ هذا اللي كيكون حدا الميكروبيل، يعني 4 و3 غادي يكون اكسيسوار. الوغ 3 زيغوت اكسيسوار، 4 زيغوت برينسيبال. اش كيوقع ليهم دابا؟ غوغاردي من لهنا شنو وقع. شوف تيغيمون بقى، النيسيل بقات، دابا لي دو زيغوت ما بقاوش، تحولوا ل5 و6 بالضبط. شنو وقع؟ لو زيغوت اكسيسوار نبدي بالبرينسيبال 4 هو اللي تحول لينا لهذه اللي بلورانج. شنو هي؟ هذا هو لومبريون، هذه هي المضغه، هذا هو الجنين. سي بون. والزيغوت اكسيسوار تحول لينا لهاد لا ماتيير هذه اللي بالخضر كتسمى لالبومين. 5 لالبومين و6 هو لومبريون. سي بون. شنو هو لالبومين؟ هو مواد القيت. علاش؟ لان لومبريون من بعد الا بغى يكبر ويعطينا اتر فيفون خصو ياكل. باش كيبدي ياكل بعدا كيبدي ياكل غير من هاد لالبومين اللي هنا. يعني نعاودو شنو كان الدور ديال لو زيغوت برينسيبال؟ عطالينا un embryon. Il s'est transformé en embryon. C'était quoi le rôle du zygote accessoire? Il s'est transformé en albumène, c'est-à-dire de la nourriture. اش غيوقع من بعد؟ لا نيسيل كما كتلاحظوا il est en train de se dégénérer. لا نيسيل هذه اللي فيها الانقطاط صغيورين راها كتحلل. هادو سو سون لي تيغيمون، ياك؟ غادي يقسحوا مزيان، وهذه كامله غادي تحول لينا لون غرين، غادي تولي بذره. يعني البويضه راه تحولت للبذره، غير كل واحد ولا طاش اللي دارها. الوغ لا كوم فو لافي ريماركي لومبريون هذا il y en a deux cas. عندنا جوج ديال الحالات. غوغاردي هنا شنو الفرق ما بين هذه الحاله وهذه الحاله؟ هنا رقم 8 هو رقم 5، هذه اللي بالخضر سي لالبومين، ياك؟ رقم 8 هي لالبومين. غير غادي نقولوا هذه الحاله الاولى هذه لالبومين باين مزيان وهنايا ما باينش. واش سافو دير بانه ما كاينش؟ نو راه كاين، غير واش موقع ليه. دابا هاد لومبريون من كيكبر مزيان كيعطينا سكون نابيل لي كوتيليدون. انا ليسباس ما قدنيش وراني عوجت الكلمه. لي كوتيليدون كتعرفوهم، هما اللي كتسميوهم الفلقه. من كتشد مثلا الفول ولا الجلبان وكتحيدو القشره كتلقى فيه جوج فلقات مثلا، هادوك كيتسموا بالفرنسي لي كوتيليدون. شنو هما لي كوتيليدون؟ سمو راه فيهم لومبريون، يعني هو لومبريون كبر وعطى لينا كوتيليدون. باش نتفاهموا شحال كاين من كوتيليدون؟ ماشي ضروري زوج كما كتشوفوا هنا ولا هنا. كاين البذور اللي عندهم جوج ديال لي كوتيليدون كيتسموا لي دي كوتيليدون. بحالاش؟ بحال الفول، بحال الجلبان، بحال القوقاو. il y en a aussi des plantes qui ont un seul cotylédon. بحال القمح ما تقدرش تقسمو على جوج. بحال الذره، بحال العلفه ديال التمر حتى هي سي ان مونوكوتيليدون، عندها غير واحد. يعني نعاودو si on veut distinguer la plante selon le nombre de cotylédons, il y en a deux types. يا إما les plantes ou bien les graines monocotylédons عندهم un seul cotylédon، ولا dicotylédons عندهم جوج ديال لي cotylédons. عندنا un autre paramètre pour le distinguer هو اللي كاين هنايا. كاين la différence entre le premier cas et le deuxième cas. هذه كتسمى une graine albuminée. Qu'est-ce que ça veut dire? C'est une graine اللي l'albumine كاين، ها هو واجد باين، كتسمى هذه une graine albuminée. هذه فين هو l'albumine؟ Regardez le cotylédon, la taille ديالو هنا صغيرة وهنا كبير بزاف. C'est-à-dire qu'est-ce qu'il a fait le cotylédon? Il a digéré l'albumine، كلا كاع داك l'albumine اللي كان على برا ولا مستوكي لداخل. C'est-à-dire à l'extérieur de l'albumine. C'est bon? Alors هاد la plante هذه كتسمى une plante exalbuminée. Qu'est-ce que ça veut dire exalbuminée؟ ما بقاش l'albumine هنايا ولا لداخل stocké dans le cotylédon. Est-ce que c'est clair? Alors après avoir laissé de place pour la figure 10, on va prendre quelques notes. Par exemple, après la fécondation, le zygote principal subit des mitoses. Bien sûr, le zygote, c'est une seule cellule. Il doit se diviser par mitose pour former un embryon modra qui est constitué de radicelles, tigelles, gémules. Qu'est-ce que vous remarquez? L'embryon se fait les racines, fait les tiges,
والجيمول اسمه هما جيمول. c'est une structure toute petite structure اللي فيها des petites feuilles. يعني اسمه هو l'embryon. هو واحد لا بلونت صغيره مينيسكول كتكون مخبعه في لاغرين، فيها واحد لا غاسين صغيره هي اللي غادي تنبت من بعد وتعطينا غاسين بروبرومون ديت. فيها واحد لا بوتيت تيج كتسمى تيجال، وفيها واحد لا ستركتور واحد الكره صغيره كتسمى جيمول فيها دي بوتيت بلونت، وفيها اوسي دي كوتيليدون. غير هنا اسمو قلنا سوا ان سول كوتيليدون سوا دو كوتيليدون على حساب لي بلونت. On continue. De même, pour le zygote accessoire troisième, il va se diviser par mitose. Mais pour quelle raison? Pour nous donner ou bien pour former un tissu nutritif qui va donner l'albumène. C'est bon? Est-ce que c'est clair? On continue. L'embryon et l'albumène seront protégés par les téguments de l'ovule qui va se consolider suite à la déshydratation et le tout forme la graine. C'est-à-dire l'albumène, l'embryon, زيد عليهم لو تيغيمون اللي غيقسحوا مزيان غادي يصاوبوا لينا لا غرين. من بعد اش غيوقع؟ لا غرين لا نوسيل ولو لوفير هادو كاملين غادي يتحولوا لينا لان فخوي. يعني لا غرين هي تصاوبت، اش غيوقع لوفير كامل؟ tout l'ovaire va se gonfler et va se transformer en fruit. Est-ce que c'est clair? Alors on continue. نهضروا دابا على la classification. Selon le nombre de cotylédons, on distingue entre les graines monocotylédones, comme le blé, comme les dattes, ou bien les graines dicotylédons, comme les fèves, comme le pois. Je répète, cotylédons هما الفلقة. بحال الجلبانة بحال الفول عندهم زوج ديال الفلقات كيتسموا ديكوتيليدون، بحال الذرة بحال القمح بحال التمر كيكون عندهم فلقة واحدة كيتسموا مونوكوتيليدون. دابا الكلاسيفيكاسيون الجوجة. Selon la position de l'albumène dans la graine, on distingue les graines albuminaires où les cotylédons sont minuscules, la figure on a les cotylédons qui sont et entourés par une masse très importante de l'albumène. La taille de l'albumène كانت كبيرة، كانت ملونة بالخضر إلا عقلتوا عليها. هادو شكون كيتسموا les graines albuminées. وحده اخرين كيتسموا les graines exalbuminées، ما فيهمش l'albumène، ما باينش فين مشى. Où presque la totalité de l'albumène est stockée dans les cotylédons. يعني les cotylédons كلاو هذاك l'albumène، داكشي علاش الكوتيليدون كبروا بزاف ومن كتقلب على l'albumène ما كتلقاش كاع على برا، كلشي راه ستوكي لداخل. Alors dans les cotylédons qui occuperont donc un volume très important dans la graine. Est-ce que c'est clair? Voilà donc la graine elle est formée. هي تصاوبت دابا la graine il a لقات les conditions favorables وطاحت في التراب شنو غادي دير؟ Il va subir ce qu'on appelle la germination. C'est ce qu'on va voir dans une autre séance. Alors, merci pour votre assistance et votre attention. Et si vous avez des questions, n'hésitez pas à les poser. Merci.